ሰራዊት ኢትዮጵያ ካብ ደባርቅ ናብ ማይ ፀብሪ እምባማድረ ናብ ተከዘ በሓበሻ ብርክት ዝበለ ሰራዊት يحلف كم زنبرة حبيرهم نالو بركز ولا سراويت ناب تكذا أتيو تراح تيكونه ناب مايس أوري بمادة خوا أتيو تراح تيكونه ناب سفر على خوابات كسمارو خم زخلون بدن بي قمتاتهم زعمتون اللو ناب سقوط أخبابي زسمارو سراويت كعب تجوار بعين زرعيو حبيرهم نالو زيو سراويت إثيوبيا كاب دوارق ناب بمادرة ناب مايس أوري ناب سلمتي ناب تكذا موسيوز بال أنت يكونه خنزل لو تسبر زينا تموم صوغرم أزيون حالة حوالي تصل زخون أنا جرجن نحنا خم تجارو زلنا رديتن ثم صلعتنا زلوهم دليتن أطعم كام ترقام وصان سل زخونينا أزيون أقرب زلنا سراويت إثيوبيا قدم حزي قدمي جنوسايد أو خويناتنا يتجراي عب مقالة خمسنا ورا سمين إز بحال بس مقالة خمسنا ورا ما سمين إز قاع عم مقالة خوينو أوبريشن كسرح حزب تجراي ما راحتو منتيلو نتهزبون رئيس أدنينو كمتو بزمانه من ليك بزمانه شيء زبحال بقولين دحرين زلوا جنوسايد زو صحيح زنورو كم جنوسايد نخوض صلو السراويت عوش تجراي كوينو أوبريشنات كسرح تواهو خمسنا ورا ما السراويت زي بنقح مرحنة كم زفشله أفتوان زنبرة مالتي فشلو تخوينات ون تزدليو كم مجمّر زنبرة تجراي كم درجات نمتفاينيرو نتهزبي كم درجات مليهم كتفوا يقالون سلا جنا سراويت تجراي يتو بتحنا يزلنا بتحنا حزقن سمين إزي عبد بارق يوم أقوى مزلو عبد بارق زق عملو مغنيات تحدث تدليتهم بتقرأي ينيرو لمينهم يوم ثلاثة زور لما ناكايلهم يوم أيقون المستوى عليه سراويت تقرأي كحق زي غير مخانو نحط سراويت إثيوبيا كسمع زي غير مخانو مسرق عجزو عبد بارق أقوى مزلو حزي كاوزي ناتبقسا يحزين أبتكزا ناب سلمتي ناب مايس أبري ناب إنبا مادر خبابي موصي اللون ولا زلنا حز أبي أحمد زول زلو أبي أحمد ناتو جنرالاتن كنورر ناي بقى عشب سي ناي إثيوبيا جزءاتاوي ناي جزءات أكالي يمزول زلو حدا خسمر له زقبا إرترا بقالسي بمرير قالسي هزو إرترا بمرر قالسي تقارلت إرترا زتمثرت تعديان بر بمثواتول توهاوم يكونه بسروم يمرقاقي توما تا إرترا مالتي سو كالاي ناي إرترا ممثرات أبقد معلم استخايدي صحيز وقعو هاق عدي عالم زفلت حكي نا UN أول زخونت أو UN باندير أزول بلب نا وعلى مزمور زلوا عدي international demarcation ويكعما باخعة أو UN زفلت عدي أو جوجل زفلت هاجر سؤال كخور رياي بحال زيش دونكورناي ناي politica ونا يكونن بايزوي خمجة عين الزروا مالتي سلزي النكس خجبرية خور invade conquer خجبرية إلو زلمبر ناي بحري ناي متقع مسل على نيكون نزول زلو سو بقطتا كوينات مواجز بقطتا كوينات مواج ناي إرترا لو ألاو جزءاتون مجهاس مورار ناي مورار دليتيو أو تجبار خمو ناي مجبر عقم اللو ديولون أسنانو الرقف سراوي أسنانو الرقف سرعت أيكون عندون سا يتبعون خم حدرة يخلن هذا ودي سوات حتى رجال سرعتي أبي أحمد هذا خلاء كنتي باي ناي دي سوا سلازي خجبريول بناي حق عالم تاريخ هاي تخكله يكون هني ساتهم كم أرجيمنت زاق متوان تايم بسمانة سلستن تتعيش ناي شجر منجستي برسرع منجستي يكون هني زلزال حتى زي ناي سرع منجستي سمانة شعتن حق منجستي متصدقة كاو سمانا شعتن جميركا خصاب حزم مالت وي كعبي خصاب زمت مقالت 24 عشرتن خندي عامتي زبر رئيخا almost 24 عامتي
ኣብ 24 ዓመት ምን ማዓይነት ሕቶ የለዓለትን ኢትዮጵያ ምክንያቱ 23 ዓመት ወይ 4 ዓመት ናይ ሽግር መንግስቲ ቻርተር ተመሓደር ተነራ ድሕሪ ይኸል እንታይ ላይ ተለዓለ ዝብል ምራይ ካሊ خلاي عصب ዝተሸጠ ብምንሊኽ እዩ ሽፍንፍን ስለ ዘየድል ማለት እዩ ጣልያን ዘመሓድራ ኤርትራ ወይ ከዓ ንኤርትራ ጣልያን ከመሓድራ ዝጀመረ ብምንሊኽ እዩ ካው ቴድሮስ መጽ ዳር ቴድሮስ ከዓ ተክለ ጊዮርጊስ መጽ ካው ሃፀ ዮሐንስ መጽ ሃፀ ዮሐንስ መጽ መሊሶም እንደገና ከመሓድር ጀሚሮም ካው ምንሊኽ መጽው ምንሊኽ ምስ መጻ ከዓ ታናይ ጣልያን ለጣልያን ህዝብ ኤርትራ ባዕላ እንታ ኤርትራ ጣልያን ይህጊርዎ ምንሊኽ ኃይለ ሥላሴ ምስ መጻ ከዓ በፌደሬሽን ይዘመሓድራ ነይርምበር አካል ኢትዮጵያ ገይሮ ይኮነ ፌደሬሽን ወና ይኮነ ኮንፌደሬሽን ዘለዎ ትሕስቶ ይስሙ ፌደሬሽን ዝብልምበር ደርግ መጽ ከሎ ኦልሞስት ኩሉ ኤርትራዊ አው ኪናት ነይሩ ኩሉ ኤርትራዊ ጥራሕ ዘይኮነ ህዝብ ትግራይ ውን በሙሉ ማለት እዩ ሶ በኃይለ ሥላሴ ጀመረ ቃልሲ ህዝብ ኤርትራ ስርዓት ደርግ ክሳብ ዝወድቕ ይቃለ ስለ ዝነበረ ብስሩ ውን ድሕሪ ምኒልክ ኤርትራ ነፃ ዝነበረት ዓዲያ ብስሩ ተረጋጊዕሙን መሓዲረማ ይፈልጥ ነይሩ ብስሩ ውን ማለት እዩ ስለዚ ከምዚ ኢህወዴግ ንኤርትራ እሕሊፉ ዝሃበ ምሲልካ ዝረአ ነገር ሚስናሪስ ዝተገበረ እዩ እንደርግስ ህወሓት ጥራሕ ኣይኮነን ተዋጊኡ ቃልሲ ህዝቢ ኤርትራ ሰራዊት ኤርትራ ሰራዊት ሻዕብያ ተዋጊኡ እዩ ሶ ብስሮም ዝረኸቡ ሃገር ሰዝኽን ከምዚ ብትካቦ ዝተዋሃቦ ምሲልካ ዝግበር ዘሎ ናሬሽን ትክክል ኣይኮነን እዩ ኣብ ኢትዮጵያ ካብ ኢትዮጵያ ፍሊ ብለለ መልክዑ በቱርኪ በፈረንሳይ በጣሊያን በእንግሊዝ ዝተመሓደረት ብሕታዊት አካል ኤርትራ እያ ብሕታዊት ተደጋ ኣብ ነዊሕ ግዜስ ኣብ ትሕቲ ባዕዳዊ መግዛእቲ ዝነበረት እያ ሶ እዚ ድምር ኢኻ ክትሪኦ ኣለካ ድሓር ድማ ምኒልክ ያው ፈሪሙ ዝሃቦ ማለት እዩ ውዕል ፈረስማ ይኮሎ ኣብ መጽሓፍ መምህር ገብረ ኺዳን ከፊሉ ዘሎ እዩ ብናይ ምኒልክ ውን ውዕል ውጫለ ተሪኢኻዮ ውዕል ውጫለ ዘይኮነ ናይ ምኒልክን ናይ ጣልያን መንግስትን ስምዕነት ተሪኢኻዮ ንሱ ዘርእካ ስለዚ ዘል ታሪኽ ህዚ ክነምፃ ይንከል እቲ ናይ ሚድያ ልዕልና ናይ ብልጽግና ኦሮሞ ስለተቆጣጸሮ ንህዝብ ትግራይ ንመራሕቱን ንምግላል ንምጽላም ዝተፈላልየ ፕሮፓጋንዳ ናሬሽን ስለዝግበር ሓቂ ኣምሲልካ ዝወለዶ እዚ ሽዑ ዘይነበረ ዝወለዶ እዚ ንምስባኽ ዝግበር ዘሎ ጻዕሪ እዩ ንሕጋውነት የብሉ ገለ የብሉ ተመኪርዋ ከዓ ተወሪዮ ልሞባይረኸባ ማለት እዩ ስለዚ ትክክል ኣይኮነን تحز ዘሎ ወታደራዊ ቁመና ኢትዮጵያን ኤርትራን ሃሚትሪዮ ኣይራኸብን ናይ ኢትዮጵያ ሰራዊት የለ ሕዚ ኣነ ናይ አብይ አሕመድ ሰራዊት እዩ ዘሎ ናይ ብልጽግና ኦሮሞ ሰራዊት እዩ ዘሎ ኢትዮጵያ ኣብ ዝሕሳዓት ሰራዊት የብላን ሰራዊት ዝበሃል ናይ ሓደ ዓዲ ዜጋታት ካብ ሓደጋ ዝሕሉ ናይ ሃገር ሉዓላውነትን ድሕነትን ዝሕሉ ካብ ወጻኢ ወራር ዝከላኸል እምበር ገዛእ ዜጋታቱ ዘጽንት አብያተ ትምህርቲ ጥዕና ጣብያ ናይ ልምዓት ትካላት ዝዕኑ بدرون استحجزة ذر مصنات زفتسم سراويت خبها لي خيلن زحز لنا ابي احمد سراويت بهزو ኢትዮጵያ አዚዝ ተጸለ ከማልትና ማልቲ ኩሉ ግዜና ተማረኸ ዝነበር እና ከሰረና ተስዓረ ዝነበር ታራ ዕጡቃት ዘጥቅዕዎ ንብረቱ ዝምንጥልዎ በብማዓልቱ ዝማረኽ ዝሕፍር ዘስክፍ ናይ አብይ አሕመድ ዕጡቃት የም ዘሎም በር ኢትዮጵያ ሰራዊት አለው አይለ አምን خصاحዚ ስለዚ ንሕዝ ዘሎና ኢትዮጵያ ሰራዊት ምስ ሰራዊት ኤርትራ ይኹን ምስ ሰራዊት ትግራይ ከተወዳድሮ ተስከፍ ይኻ ናይ ምግባር ዓቅሚ የውሉን ታሪኹ ሁሉ ውርደት ሕስረት እዩ ምስ ፋኖ ይካለ በብማዓልትና ተቀጥቀጠ ንብረቱና እንተዋጠወ ዝኸይድ እዩ ምስ ኦላይ ካለ በብማዓልትና ተቀጥቀጠና ተዋረደ ዝኸይድ እዩ ሶ ደቀንስትዮ ይደፍር ተምሃሮ ይዕምጽ
يعقد يزرف بيت مرتي طعنا تكالات يعنو خمس عين سراوي زباله يكون سلازي يلن عقمو حيلو ام ملحس ام ميديا يزلو سوزنا ኢትዮጵያ ሰራዊት ዝተዋረደ በማዕልትና ተዋረደ ዝነበር ዕጡቅ ኢልካ ተትገልጽ ይዝሐሽ